ئەسسالامۇ ئەلەيكۇم، مۇھاجىرەتتىكى قېرىنداشلار. شەرقىي تۈركىستان خەلق سايلىمى ئىنشائاللا 11-ئاينىڭ 12-كۈنى تۈركىيەدە ئۆتكۈزۈلمەكچى. بۇنىڭغا ئوتتۇرا ئاسىيادىكى قىرغىزىستان، قازاقىستان، ئۆزبېكىستاندىكى ئۇيغۇرلىرىمىز ھەم ياۋروپا، ئامېرىكا ھەم تۈركىيەدىكى پۈتۈن ئۇيغۇرلارنىڭ خەلقنىڭ قوللىشى ئىنتايىن يۇقىرى. ئاللا رازى بولسۇن. بىزگە كەلگەن ئايرىم ھەم توپلۇق ئۇچۇرلارغا قارىغاندا، خەلقنىڭكى بۇ سايلامغا نەقەدەر ئېھتىياجلىق بولغانلىقى كۆرۈنۈپ تۇرۇپتۇ، قېرىنداشلار. چۈنكى بۇ تاجاۋۇزچى خىتايلار ۋەتىنىمىزنى بېسىۋالغاندىن كېيىنكى 71 يىلدىن كېيىنكى تۇنجى قېتىملىق سايلام بولىدۇ. بىز شەرقىي تۈركىستان خەلق سايلىمىنى كۆڭۈلدىكىدەك قىلالىساق، بىز شەرقىي تۈركىستاننى يېرىم تەرەققىي قىلدۇق، يېرىم مۇستەقىل قىلدۇق دېسەك بولىدۇ، قېرىنداشلار. چۈنكى خەلقىمىزنىڭ بېشى بىر بولغان ۋاقىتتا خەلق بىرلىشىدۇ. پۈتۈن دەرنەك باشلىق، تەشكىلات، پۈتۈن دۇنيادىكى پۈتۈن تەشكىلاتلار مەجبۇر بىرلىشىدۇ، بىرلەشمىگەنلەر بىر يەردە قېلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن سۆيۈملۈك قېرىنداشلار، بىز بىرىنچى قەدەمنى ياخشى ئالىدىكەنمىز، كېيىنكى قەدەم ئۆزلۈكىدىن ھەل بولىدۇ، ئىنشائاللا. ئەمما لېكىن بۈگۈنگە قەدەر شەرقىي تۈركىستاننىڭكى ھەقىقىي مەن لىدېر بولالايمەن، خەلققە باش بولالايمەن دەيدىغان ئۆزىنى قىلىپ ئوتتۇرىغا چىققان بىر ئوغۇل بالا يوق. ئەمما خەلقىمىزنىڭ كۆڭلىدە نۇرغۇن سان بار. خۇددى تۈركىيەدە مەلۇم ئادەم ئەردوغاننى، مەلۇم ئادەم مىللەتچىلەر دۆلەت باغچېلىنى، مەلۇم ئىيى پارتىيىنى، مەلۇم قىلىچداروغلۇنى، ھەتتا مەلۇمى شۇ ۋەتەن پارتىيىسى كوممۇنىست بولغان، ئەنە شۇ كوممۇنىست پارتىيىسىنىڭ بېشى كىمتى؟ ئاغزىمغا بارمايدۇ، مەينەتكەن. ئەنە شۇنى كۆرسەتكەنگە ئوخشاش، دو پىرىنسىپلىرى بۇلار دەپ قويدى، قېرىنداشلار. خۇددى دو پىرىنسىپنىڭ قوللىغۇچىسى بولغانغا ئوخشاش، بەلكى بىزنىڭ مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ دو پىرىنسىپكە ئوخشاش كوممۇنىستلارنى، بەلكى بۇ ۋەتەن مىللەتنى سېتىۋاتقان ئەنە شۇ خائىنلارنى، خائىن بولمىسىمۇ نەپسى بالالارنى قوللايدىغان نۇرغۇن كىشىلەر بولۇشى مۇمكىن. ئۇ ئۆزىنىڭ ئەركىنلىكى. شۇنىڭ ئۈچۈن بىز سۆيۈملۈك قېرىنداشلار بۇلارنى ئاداي قىلىپ كۆرسەتمىدۇق. مىسال، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىغا رەئىسلىك ئۈچۈن پالانىغا، پوكۇنغا ئوي بېرىڭ دېمەيمىز. يا ماڭا ئوي بېرىڭ دېمەيمىز. ئوغۇزخانغا ئوي بېرىڭ دېمەيمىز. سېيىت تۈرككە ئوي بېرىڭ دېمەيمىز. ئابدۇقادىر ياپچانغا ئوي بېرىڭ دېمەيمىز. ئۆلىمالار بىرلىكىدىكى پالانى پوكۇنغا ئوي بېرىڭ، ھېچقايسىغا ئوي بېرىڭ دېمەيمىز. كۆڭلىڭىز خالىغانغا ئوي بېرىڭ دەيمىز. كۆڭلىڭىز كىمنى ياقتۇرسا، كىمگە ئىشەنسىڭىز، مەيلى سېيىت تۈركنى قوللاڭ، مەيلى ئوغۇزخاننى، مەيلى ئابدۇۋەلى بۇغراخاننى، مەيلى ئابدۇقادىر ياپچاننى، مەيلى ئۆلىمالار بىرلىكىدىكى بىرسىنى، مەيلى ھېچقانداق داۋا قىلىپ باقمىغان، ئەمما خەلق ئۈچۈن كۆمۈلۈپ قالغان بىر كىشىنى. كۆڭلىڭىز كىمنى خالىغان بولسا، ئەنە شۇ ئوي بەرگەن ۋاقتىدا شۇ ئۆزىڭىز خالىغان ئادەمنىڭ ئىسمىنى يازىسىز، ئىمزانى قويىسىز، ئارقىسىغا تېلېفون نومۇرىنى يازىسىز. چۈنكى سىزنىڭكى قوللانمىغان ئوينى باشقىغا ئۆزگەرتىۋېتىپ قالماسلىق ئۈچۈن. شۇ ئارقىلىق ئوي بەرسىڭىز بولىدۇ. شۇنىڭ بىلەن قايسى كۆپ خەلق كىمگە ئوي بەرگەن بولسا، مەيلى سېمىزگە، مەيلى ئورۇققا، مەيلى سىياسەت بىلگەنگە، مەيلى بىلمىگەنگە، مەيلى بايغا، مەيلى گادايغا. خەلق كىمنى كۆپ سۆيگەن بولسا، خەلق كىمگە كۆپ ئوي بەرگەن بولسا، شۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنىڭكى، ئىككى جۇمھۇرىيەتكە ۋارىسلىق قىلىدىغان، قۇرۇلماقچى بولغان ئەنە شۇ جۇمھۇرىيىتىمىزنىڭ ئۈچۈن رەئىس بولۇپ سايلىنىدۇ، قېرىنداشلار. ئىنشائاللا، بۇ سايلام ئۇتۇقلۇق بولىدۇ. بۇنىڭغا ئىشەنچىمىز بار. بۇنىڭغا ھەر بىر ئۆزىنى ئۇيغۇر دەپ ئويلايدىغان، شەرقىي تۈركىستانلىق دەپ ئويلايدىغانلار قاتناشسا بولىدۇ. بۇنىڭغا بىر كامېرانىڭ ئالدىغا چىقىدىغان، ۋىدېئونىڭ ئالدىغا چىقىدىغان ئىش يوق. مەيلى سىز داۋا قاتناشقان بولۇڭ، قاتناشمىغان بولۇڭ. مەيلى خىتايغا قارشى سىياسەت قىلغان بولۇڭ، سىياسەت قىلمىغان بولۇڭ. سىزنىڭ ئوي بېرىش ھەققىڭىز بار. 18 ياشتىن يۇقىرىلا بولىدىكەنسىز، ئەھلى شەرقىي تۈركىستانلىق بولىدىكەنسىز، سىزنىڭ ئوي بېرىش ھەققىڭىز بار. بۇ ھەققىڭىزنىچۇ قوغداڭ. بۇ ھەققىڭىزگىچۇ ئىگە چىقىڭ، بۇ ھەققىڭىزگە ساھىب چىقىڭ. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، بەزىمىز دېيىشىمىز مۇمكىن، بىزنىڭ ئىچىمىزدە لىدېر بولغۇدەك ئادەم يوق. تامام، ئايال كىشى بولسۇن، بىرنى قىلايلى. ئۇيغۇرلارنىڭ ئىچىدە. يا ئەر كىشىنى قىلايلى. بىزنىڭ ئىچىمىزدە بولمىسا، خىتاينىڭ ئىچىدە بارمۇ، قېرىنداشلار؟ ئەلۋەتتە، بىزنىڭ ئىچىمىزدە بار. ئاللا ھەق مۇبارەك سۇبھانەھۇ ۋە تائالا ھېچقانداق خەلقنى باشسىز يولدىن ئەۋەتمەيدۇ، قېرىنداشلار. بۇنىڭغا تارىخقا قارايدىغان بولساق، ئاللا ھەر قانداق بىر قەۋمنى يارىتىشتا ئۇنىڭ بىر ئىچىدىن بىر پەيغەمبەر چىقارغان. ئەمما مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىن پەيغەمبەر كەلمەيدۇ. ئالىملار پەيغەمبەرلەرنىڭ ۋارىسى. ئالىملار كىملەر دېدى؟ تەقۋادارلار دېدى. قۇرئاننى، ھەدىسنى بىلگەن، سۆزلىگەن كىشىلەرنىمۇ دېمىدى. سۆزلەپ ئەمەل قىلمىغانلارنىمۇ دېمىدى. چۈنكى شەيتان ھەممىنى بىلىپ ئەمەل قىلمايدىكەن. ئالىمراقىڭلار، تەقۋاراقىڭلار. ئاللادىن ھەقىقىي قورققان، ۋەتەنگە، مىللەتكە خىيانەت قىلمايدىغان، ئاللا يولىدا ۋەتەن، مىللەت ئۈچۈن جېنىنى، ھاياتىنى پىدا قىلالايدىغان دېمەكچى، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىز بۇ سايلامغا چوقۇم قاتنىشايلى. بەلكى ھەممىمىز ناچار بولۇشىمىز مۇمكىن نەزىرىڭلاردا. ھەممىمىز ئەسكى بولۇشىمىز مۇمكىن نەزىرىڭلاردا. شەرقىي تۈركىستانغا رەئىس بولۇش سالاھىيىتىمىز توشماسلىقىمىز مۇمكىن نەزىرىڭلاردا. ئەمما سۆيۈملۈك قېرىنداشلار، ئەسكىنىڭ ئىچىدىن ئەڭ ياخشىراقىنى سايلاپ چىقىش سىلىنىڭ بىزنىڭ ھەققىمىز. چۈنكى ئالىملار بار، ئۆلىمالار بار، زىيالىيلار بار، نۇرغۇن سىياسەت بىلگەنلەر بار. باش بولغان ئادەم بەك باشارلىق، بەك ئەقىللىق بولمىسىمۇ، ئەتراپىدىكى كىشىلەرنىڭكى بىرلىك، باراۋەرلىككە يول كۆرسىتىشى بىلەن، ئىنشائاللا، شەرقىي تۈركىستاننىڭكى بېشى بولاپ كېتەلەيدۇ دەپ ئويلايمەن. بۈگۈنكىدەك 100 دانە لىدېر، 100 دانە باش بولغاندىن، پۈتۈن ئۇيغۇرلارغا بىر دانە باش بولغانلىقى، شەرقىي تۈركىستان دۆلىتىمىزنىڭ يېرىم فەتھى بولغانلىقى، يېرىم مۇستەقىل بولغانلىقى. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، بىز بۈگۈن تامام دەيمىزكى، شەخسەن مەن ئويلايتتىم. قارايدىغان بولساق، كېرەم ئۇستاز. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا تاجاۋۇزچى خىتايلار شېھىت قىلىدۇ. كېرەم ئۇستازدەك بىر ئادەم ئۇيغۇرلارغا رەئىس بولۇشقا لايىق دەپ ئويلايمەن. ئەمما كېرەم ئۇستازنى خىتايلار شېھىت قىلىدۇ. قەبرىستانلىقتىن ئەكەلگىلى بولمايدۇ. مىسال، مۇھەممەد سالىھ دەماللاشقان بىر دىنىي ئالىملار ئەمەستى. بۇ ئادەم ھەم سىياسىيونتى، مەن ئۇ ئادەم بىلەن جىق مۇھەببىتىم بولغان، پاراڭلىرىم بولغان، شەرقىي تۈركىستان مۇستەقىللىك توغرىسىدا بىز بۇ ئادەمنىڭ سىزىپ بەرگەن چىزگىسى يولى بىلەن كېتىپ بارىمىز. مۇھەممەد سالىھ دەماللام شەرقىي تۈركىستاننىڭ باش بولۇشقا لايىق دەپ ئويلايتتىم. ئەمما ئۇ ئادەمنىمۇ خىتاي شېھىت قىلىۋەتتى، قەبرىدىن ئەكەلگىلى بولمايدۇ. ئابلىكىم مەخسىم ئاچىكىمىز. مەيلى ۋەتەندىكى قاغىلىق، مەيلى چەت ئەلدىكى ئەنە شۇ زەھەرلەپ ئۆلتۈرۈلگەن ئابلىكىم مەخسىم ئاچىكىمىز بۇ ئۇيغۇرلارغا باش بولۇشقا لايىق دەيدۇ. ئەمما ئۇ ئادەمنىچۇ؟ بىرسىنى ۋەتەندە خىتايلار شېھىت قىلغان بولسا، بىرسى چەت ئەلدىچۇ زەھەرلەپ ئۆلتۈردى. ئەمما ئۇنىمۇ ئەكەلگىلى بولمايدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن يوققا ئاھ دېمەيمىز، يوقنى بولسىكىن دېمەيمىز. ئاللا ياتقان يېرىنى جەننەتتە قىلسۇن، قىلغان ئىشىگە ئاللا ئەجىر بەرسۇن دەيمىز. كۆز ئالدىمىزدا بارىنى قەدرىگە يېتىمىز. شۇلارنىڭ ئىچىدە ئەڭ ياخشىسىنى خەلقىمىز سايلاپ چىقىمىز. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئاداي، بۇ ئاداي يوق. چۈنكى ئاداي كۆرسىتىپ قويساق دەيدىكى، پالانىمۇ بولۇتتى، ئۇنىمۇ ئاداي قىلىپ كۆرسىتىش كېرەك. پۇكۇنىمۇ مۇشۇ شەرقىي تۈركىستانغا باش بولالايدۇ دەيدىغان ئادەملەر چىقىپ، پىتنە پاساتنىڭ ئايىغى تۈگىمەيدىكەن. شۇڭا پۈتۈن خەلق كۆڭلى كىمنى خالىسا، شۇنىڭغا ئوي بېرىدۇ، شۇنىڭ ئىسمىنى يازىدۇ. كىمنىڭ ئىسمى كۆپ يېزىلسا، شۇ ئىنشائاللا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭكى بۈگۈنكى لىدېرى بولىدۇ، ئاللا خالىسا. تۈركىيەدە ئۇيغۇرلار ئەڭ كۆپ بولغانلىقى ئۈچۈن، ئەسلى بۇنى پۈتۈن دۇنيادا قىلىشىمىز كېرەك، ئەمما بۈگۈن پۈتۈن دۇنيادا قىلىشىمىز مۇمكىن ئەمەس. نەچچە يىلدىن بېرى قىلىمىز دەپ قىلالمىدۇق. تۈركىيەدە ئۇيغۇرلار ئەڭ كۆپ بولغانلىقى ئۈچۈن، تۈركىيەدە ھەم بىر باشنىڭ بولۇشىنىڭ مۇھىم بولغانلىقى ئۈچۈن، تۈركىيەدىكى لىدېرلەر، رەئىسلەر كىمگە دەستەك بېرىشى، كىمگە ئىشىنىش بىلەلمەي قالغانلىقى ئۈچۈن، تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان داۋاسىمىز ئەڭ تەرەققىي قىلىدىغان بىر پۇرسەتتە، تۈركىيە كىم بىلەن ئىرتىبات قۇرۇشنى بىلەلمەي قالغانلىقى ئۈچۈن، نۇرغۇنلىغان خىيانەتلەر، يالغانچىلىقلار، ئالدامچىلىقلار ئوتتۇرىغا چىقىپ كەتكەنلىكى ئۈچۈن، تۈركىيەدە بۇ سايلامنى ئۆتكۈزۈشىمىز ئىنتايىن مۇھىم بولاپ قالغانلىقى ئۈچۈن بىز تۈركىيەدە بۇنى ئورۇنلاشتۇردۇق. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا پۈتۈن تۈركىيەدىكى شەرقىي تۈركىستانلىق سۆيۈملۈك قېرىنداشلىرىمنى ئاكتىپ قاتنىشىپ بېرىشىڭلارغا دەۋەت قىلىمەن. ئىستانبۇلدا، ئەنقەرەدە، قەيسىرىدە ئۇيغۇرلار كۆپ بولغان يەرلەردە، ئاللا خالىسا، مانا بۇ سايلامنىڭكى قەغىزى تارقىتىلىدۇ. ياكى بولمىسا بىر ئورۇنغا ئورۇنلاشتۇرىمىز، يا قولمۇ قول بېرىپ شۇنىڭ ئويىنى ئالىمىز. بىز بۇنىڭ ئۈچۈن بىر ئايدىن بېرى بۇ چالىشمىنى باشلاۋاتىمىز. ئاللا خالىسا ئەڭ ئاخىرىدا پۈتۈن قەغىزنى توپلايمىز. شۇنىڭ ئىچىدىكى خەلق كىمگە جىق ئوي بەرگەن بولسا، ئاشۇنى مانا ئۇيغۇرلارنىڭ لىدېر رەئىسى دەپ، ئاشۇنىڭ كەينىدىن ماڭىمىز. ئەر بولسۇن، ئايال بولسۇن، كىم بولسا بولسۇن، خەلق سۆيگەن، خەلق قوللىغان كىشى خەلقنىڭ بېشى بولىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ دەرنەك، بۇ دەرنەك پەرق دېمەيمىز. تېخىمۇ جانلىنىدۇ. بىرلىشىدۇ. بىرلىك، باراۋەرلىكتە ئىش قىلىدۇ. باش بىر بولىدۇ، ئۇنىڭ كەينىدىن ماڭىدىغان شاخچىلار مىڭ بولىدۇ. سۆيۈملۈك قېرىنداشلار، ئەڭ ئاخىرىدا دەيدىغىنىم، ئاللا بۇ ئىشىمىزنى خەيرلىك قىلسۇن. ۋەتەن، مىللەت ئۈچۈن جېنىنى، ھاياتىنى پىدا قىلالايدىغان، ئاللاھتىن قورقايدىغان، ئاللاھنى سۆيىدىغان، ئاللاھ سۆيىدىغان، خەلقنى سۆيىدىغان، خەلق سۆيىدىغان بىر كىشىنى ئاللا بىزگە بېشىمىزغا باش قىلىپ بەرسۇن، ئىنشائاللا. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن قورال بولسا قورال بىلەن، قانداقلىكى داۋا قىلىش توغرا كەلسە، شۇ يول بىلەن بىزنى يېتەكلىيەلەيدىغان كىشىنى ئاللا بىزگە باش قىلىپ بەرسۇن. ئاللا ھەممىڭىزدىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم.